الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ حج وڑ پیم طریقہ ما بیان کو، نے آ کہ حجا ایں تو حج نیتا کن اور احرام بندی یا کہ عمرہ ایں تو لہتے چیز ہستاں کہ آہانی واسطہ جائز نہ اشن کنگ تو اشاں مکنت۔ آ کجام چیزاں اے توارا ما اشاں بیان کناں۔ لہتے چیز ہستاں کہ آ جنین مردین دوئینانی سرا شر نہ، ناجائز ایں۔ دگہ لہتے ہستیں ایوکا مردین سرا آ ناجائز ایں، دگہ لہتے ہستیں ایوکا جنین سرا ناجائز ایں۔ ہما کہ مردین و جنین سرا ناجائز ایں، وقتے کہ آ نیتا کن احرام بندی تو نیت شروع کن وتی عمرہ یا کہ حج، آ ہمشیں کہ جسم میدانی دیر کنگ۔ جسم کجا میدی با آہان دیر کنگ کہ ہستیں آ جائز نہ ایں۔ اگاں یکے سرا وتیگا بکچینیت، آئی میدی بکپی پرواہ نیستیں بغیر قصد و ارادہ۔ ناخنانی چنگ پادیگ و دستانی ہوں جائز نہ ایں جنین مردین سرا۔ ہمے پیما وشبو جنگ احراما چہ، نیتا چہ رند۔ بلے احرام نیتا چہ پیسر اگاں جان شودی مردم اے ٹیما خوشبو بجاں وتی جانا پرواہ نیستیں۔ ہمے پیما نکاح زامات بیگ اے ہوں جائز نہ ایں، گپ برگ ہوں جائز نہ ایں۔ وتی نکاح کنگ ہوں جائز نہ ایں و دگہ یکے نکاح وانینگ ہوں اے جائز نہ ایں۔ اور ہمے پیما جماع اور وپت واب و شہوتا جنین گوما جائز نہ ایں۔ دستانا دستا کنگ جائز نہ ایں۔ اور ہمے پیما شکار کنگ اے جائز نہ ایں۔ ہما حیوانے کہ آ جنگلی حیوانے اور ہما کہ آئی گوشاں ہما جنگلی وحشی ہلاریں حیوان آہانی جائز نہ ایں۔ مثلاً آسکیں یا خرگوشکیں یا کہ کپوتیں، شاتلیں وغیرہ مدگیں، اشانی جنگ شر نہ ایں، جائز نہ ایں۔ ماہیگی گرگ آ جائز ایں۔ ہمے پیما ککڑے مثلاً کشے، اش واسطہ پرواہ نیستیں، جائز ایں۔ ہمے پیما حرم توکے درچکانی کہ ہستیں برگ گڈگ یا ہنی چن جائز نہ ایں۔ و شکار بال دیگ ہوں آ صحیح نہ ایں۔ اے چیزاں کہ اے جنین مردین سرا جائز نہ۔ دگہ لہتے ہستاں کہ آ ایوکو مردین سرا جائز نہ۔ آ ہمشیں کہ گدانی گورا کنگ۔ دگہ ہنچیں گد گورا کنگ، احرام گدان در کنگ یا کہ احرام گورا نہ بندگ، احرام نہ بندگ و دگہ گد گورا کنگ۔ ہما کہ آ انسان جسم وتی ہما قاعدہ و اندازہ اے جائز نہ۔ مثلاً پشکیں، شلواریں، گنجی پراکیں، اے کہ ہستیں جائز نہ۔ جنین وتی لباس ہما لباس ایں کہ آئی آ گورا ایں۔ گڑی دست کنگ جائز ایں، چشمہ چما کنگ آ کہ ہستیں جائز ایں۔ اور وتی چرک و چادر احرامے گا اشیا بندے، درمیان گک بندے، بلٹی بندے، اشیا پرواہ نیستیں۔ ہمے پیما سر ہم چیر دیگ جائز نہ ایں، پاگ بندگ یا کہ چادرے سرا کنگ، کلاہے سرا کنگ، اے جائز نہ ایں۔ بلے اگاں چھترے سرا کنگ پرواہ نیستیں، اگاں گاڑی چھت سرا بھی پرواہ نیست، خیمہ توکا پرواہ نیستیں۔ ہمے پیما اگاں سامان تی باز، مثلاً تو سرا کو پرواہ نیستیں، بغیر قصد و ارادہ کہ تو شک سرا چیر بدیے۔ ان اگاں تی نیت ہمش سر چیر دیگ گڑا جائز نہ ایں۔ دگہ لہتے چیزاں کہ ناجائز ایں کو جنین آدمانی واسطہ، آ ہمشیں کہ جنین آدم واسطہ نقاب جائز نہ ایں۔ یعنی دیما وتیگا نقاب بکن، اے جائز نہ ایں۔ نقاب ہمشیں کہ دوئیں چم کہ ہستیں ایوکا ظاہر بنت و دیم پوشاک پر بھی ایوکا چم ظاہر ایں۔ اے جائز نہ ایں۔ درمیان یا کہ دوئیں چمانی درمیان ادا پچی بیت یا نہ بیت، کہ ہستیں اے صحیح نہ ایں، جائز نہ ایں۔ نی اے چیز ناجائز ایں۔ بلے اگاں اے چیز کتاں، گڑا اے سے حالت در نہ ایں۔ یک ہما مردمے کہ اے چیزاں کان، ناجائزیں حرامیں چیزاں اشان کان، بغیر عذرا و بغیر ضرورتا، اے گناہگار ایں، و اش سرا پدا فدیہ ہستیں کہ ہستیں آ پدا آئی فدیہ دیگی، مثلاً شے کہ آئی فدیہ چیاں دیما بیان بی۔ اور یکے ہمشیں کہ آئی ضرورت بنیادا کنتے، یعنی ضرورت ہا، مثلاً آئی سک گوہر بیت وتی پشکی گورا کو۔ انچیں گوہرے کہ آئی ضرر نقصان کے بیماری خطرہ سک کہتے۔ تو گورا کو، یعنی ضرورت وقت گورا کو۔ تو اے واسطہ جائز ایں، بلے آئی واسطہ پدا فدیہ ہستیں، فدیہ ہستیں۔ یعنی گناہگار نبی۔ دگہ یک مسئلہ ہستیں کہ آ بے حیالی، بے حیالی آئی چیزان کا یا کہ نزانتگی کتگی یا کہ واب ایں، اگہ مثلاً واب توکا کمبل پر دات، سر پر دات، صحیح نہ ایں، یا کہ مجبوری ءَ سکین ءَ، گڑا ایشی پرواہ نیست، ایشی پرواہ نے، گناہگار نہ بی، فدیہ ہوں نیست۔ بلے وقتی کہ حیال کپت، فوراً آ وتی ہمے چیزاں، ہمے کہ ناجائزاں شاں یلو بکن۔ نی فدیہ چی ایں؟ فدیہ یعنی اگہ اے کار یکے قصداً کتا اور بغیر عذرا، بغیر ضرورتا، گڑا آئی سر فدیہ مثلاً چی ایں؟ فدیہ ہمشیں کہ یکے جماع، وپت واب کنگ، اشی اگاں حج تحلل اول، یعنی ہما حج روچ، منا ما 10، عید روچا 10، اگاں تو سنگ جتگا تو وتی سر تراشتگات، رندا جماع کو، یا کہ اگاں چدچ پیسر، 10 چ پیسر عرفہ روچا مثلاً وپت واب کو جماع کو۔ اگاں 10 روچا کارانی کنگا چ پیسر تو وپت واب کو جنیں آدم گوما، گڑا آئی سرا اے چیز کاینت لازمی۔ یکے ہمشے کہ آئی حج باطلیں نہ بیت، چاہے فرضے چاہے نفلے۔ اور دومی ہمشے کہ آ اے حجا لازم وتیگا پورا ہوں بکن، بلے آئی پورا نہ بکن، نہ یلہ کنت روتے۔ اور سیمی ہمشے کہ آئی قضا پریں، دیم سال پدا آئی قضا یا بکن، چاہے نفلے چاہے فرضے۔ اور چارمی ہمشے کہ آئی ہشترے پریں، آئی کفارہ فدیہ ایں۔ اور اشیا بدن کہ استیں، ہمودا غریب فقیراں بکشتے بدنت بہر بکن۔ و اگاں 10 روچا، عید روچا، 10 روچا ہمدا کہ منا تو اتکے و سنگ جت اولی، یعنی سنگ جتا ہپتیں و سر تراشتگا، بلے دنگا طواف نہ کتا۔ تو پدا کہ استیں اے ٹیمبا جنیں آدم گوما وپت واب کو۔ تو اشی سرا اشیں کہ آئی احرام ہمیں باطل بی۔ اشیا پسے پریں، پسا ابدا یا کہ شش مسکین نان بوارینی یا کہ سے روچا روچگ بی۔ اور پدا طواف واسطہ گڑا بروتیں پدا مکہ حرم حدود در بیتیں، اودا پدا کہ استیں احرام ببندی تو وتی طواف پدا پورا بکائیں دگراں۔ اے کہ استیں وپت واب آئی فدیہ و کفارہ ایں۔ باقی اے دگہ چیزانی کفارہ، مثلاً یکے مید وتی چتاں، یکے ناکن دیر کو، یکے خوشبو جات، یکے کہ استیں بغیر جماع ہنچو کہ استیں وپت واب کو جنین گوما، یا کہ دستانگ دستا کو، یا کہ گد گورا کتاں، یا سر وتی کہ استیں چیر دات مردینا، یا کہ جنینا نقاب گورا کو، آئی فدیہ ہمشیں یا پسے بکشی، یا شش مسکینا نان بوارینی، یا کہ سے روچا روچگ بی۔ اے سئیں چیزاں توکا آئیا اختیاریں، پس کشی یا شش مسکینا نان بوارینی یا سے روچا روچگ بی، اشی آئی اختیاریں۔ اور مسکین نان وارینگ ہمشی کہ نیم سا، یعنی کیلو نیم اندازہ یا غریبیا ورگ بداں، یا مدہ غریباں۔ اور اگر روچگ دارگی، گڑا روچگ آئیا کہ استیں آئیا پد پد دارتی شر و اگاں کہ استیں یک یکا دارتی شریں، کجا کہ روچگاں داری، بدارتی۔ باقی شکار ہوں ممنوع ایں، شکار کنگ آئی ہوں فدیہ ہستیں، چونکہ ہنگیں دورا شکار وہی چیز نیستاں، چو است چم است شما ہنے یلو کناں اے مسئلہ ایں۔ باقی گونڈین ہما کہ نابالغیں آئی اگاں حج گوننگو تو آ اگر 7 سال عمر یا کہ مستر، یعنی ہمینچو کہ آئی تمیز ہستیں، گڑا آئی بوشی گوں آ وتی نیتا کہ استیں کاں آئی سرا ہوں ہمیں چیز درو ہستاں۔ تو آ احرام وتیگا وت کہ استیں احرام بندی وتی نیتا آئی بوشی گوں بگو حج نیت شروع ایں، خلاص۔ پرچکا نظام تو درستیں چیزاں آئی بکنائینی تے۔ ہاں، اگاں سنگ جت نہ کن، گڑا سنگاں آئی کہ استیں وت بجنگو۔ اور ہمیں پیما طواف و سعی آئی بوشی کہ طواف و سعی وت نیتا بکن گونڈو۔ اگر نہ آئی عمر کسان انت تو مثلاً 7 سال تمیز نہ رستا، 4 سال ہیں، 3 سال ہیں، اے حالتا اے ہمشیں کہ ہمیں مردم کہ آئی گون انگو ولی آ کہ استیں طواف اشانی نیتا بکن اول سرا وتیگا اور پدا آئی دوئیں یک جاگہ نہ بنتے، یا کہ دگہ یکے آئی دنتے آئی زیری طواف کنائینی تو آئی نیتا کہ استیں اکنتے۔ او اے اگر ہما چک یا مثلاً تمیز نیستن و کسان عمرے، 4 سالے، 5 سالے، مثلاً تمیز عمرہ نہ رستا، 7 سال عمرہ نہ رستا، تو آئی احرام نیتا وت کن شروع چے۔ اور ہمیں پیما سنگ جنگا وغیرہ، و حج و عرفہ، مزدلفہ، اے چیزاں درستاں گون انگو۔ اگر گونڈو پدا بالغ مزن بیت، آئی سرا حج پدا فرض ایں، اے حج آئی ءِ آ حج نہ ایں کہ مثلاً آ اسلام ءِ دین ءِ رکن ادا نہ بیت چی ءَ چے۔ تو اے چیزے کہ استیں ہما چیز تاں کہ آ ناجائزاں حج دوران ءَ، اشاں باید مردم بہ بچیت تاکہ آئی ءِ حج شری سرا کامل ادا بیت، ہما ڈولا کہ اللہ و اللہ رسول ءِ حکمیں و فرمانیں، تاکہ حج ہما حجے بی کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم گوشتگ کہ انسان حج کنت واپس کے لوگا، آئی گناہ معاف باں، آ چو طفلیں چکا بیت۔ واللہ اعلم، صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وسلم۔